هبن وعن وناكسن كي اتشعلو إلهي با كبريا جنود إنا قوضة كلنا كي إن عبنا وحبا إغا مقادي سيد أنا أذيك وحبا كاما قادي كرو وحبا ليس كاما قادي كرو حداد إن عبت هاي وحبا إغا مقادي كرت داد إتشعش هاي جنود عني أذيك حول كرسولك كوو نعيقة كلنا قضاء الله نقرب لما عدتي نسوى ذلك هذا برنامج كنا لايكت إيا أدوك إيا حافظي لك حكومة إنت باقة طولية أنا مركا لك أصفر إلهي درتي سان أهد الله كان أني إنش على إسي أم هذلو دل كميشو إيقات شران أهد الله قبي عرض أم هذلو ويل كستو أصو ماليد وويل كيجي ني كستو أصو ماليد وويل ولار كيئة قبر كستو أصو ماليد وقبر ولار شيئة ودن كإنو حسلا أنا إيقا لهم سان إنا قبيل تونك كوقاتو markii quraac quraac loo dhaqaaqana arukooyga waa safaayo waxba iga magelinno uma joojiyo wixii qaldan oo dhan waan karbaasha laakiin qabiil ida cadaan gaar ah oo ay jecelsay ma jirto soomaali weyn waa ii soomaali weyn gabar soomaaliyeed oo ciideed iyo calankeed difaacanaysa unbaan ahay qabiil qof kuma ii kuma yiliyo qabiil qofna kuma raaco qof kasta oo soomaali ah oo la dulmayo iyo gobol kasta uu degan yahay intaba waan u heliyaa maalmaha waxa socotay حسن حريم يو أهبا وحو حري إرابوركي دكت أودي أكو إنتا وان إيغي أنو وان إيغي أنو دكو مركي إسكو بلاما عدي فضو إما قاد دوقفك إي عدي فضو قاد دمي إيه وحان تعالى وحان لوض وضو إنا سلكو دو سيقون تو دو سا أمبارو إنا قف وينو إسكو سأردي أنو قدو وحوغا وجلكي قو مجعلا بان إنا أنو إسكو قودي مجعلا حسن وا بان آني دو يلب أوان حرا يا دوير وحبان حرة يا دوير انت الحرة حسن وعلى ما تنقص او اسكت جرته بط يا بري السجا كدولة يا حسن يتوب يا ميا صارتي بطانو انت عصو صري هالكا كتيلي ساك الصومالية عقل حري وذا فاروقي وحن اذ ويدي انا بطينا محاق يا انا الدولة دا عالم او يراد وايد نحن حاضر يا او دا جبوتي تشوغا محاق بطا يا دا كقلا انو يراد نحن حاضر war aniga diracaygaas caaw aan qaba gabar oo aday ugula dhagto maana iskalaan gafuurka oga garaacaya mashashir iyo adduyaan aadaya adigaan idiib dhibay war ayaarta maxaa loo tumaa baa liiri habeenka hadaysa wax ku hoos jir hadaysa rag iyo dumar aysan isshukaalsanayn ayaarta habeenkii maxaa loo garaaca adigaan idi weydiiyey ya maxaa loo tumaa ciyaarahan xasan wuxuu rabaa inuu cadifad intay dadku qaato uu yiraahdo hawadii wuxuu xiran beenaala tahay wana ma aadan xirin itoobiyana saaxiib baad la tahay dadka masaakiinta aan ku marin abaabil badda yadana Itoobiya ma rabta anigu caawa dadka calanka iyo ciidda aan ka kaftamin baan ahay Itoobiya bataayada ma qaadanaysa mana u socoto haddii sala ku day ay aydna xasanaa noo soo jiiday haddii aysan ahayna xasanaa keenay maxaa naga masaari naga galay maxaa masaari loogu ordayaa wiilashu maxay masaari ugu ordayaan waddanka intaa la eg ma masaariba iskale masa annagaa leh ma Itoobiyaan baa dalka iskale mise annagoo Soomaali ma tayara oo baasta fiina abaa iskale waddanka maxaa keenay waddanka yaga in la yidhaahdo masaari baa imaanaysa xagga masaari baa kasoo degaysa oo xagga masaari kale baa kasoo degaysa oo halkan masaari baa ka imaanaysa maxaa keenay war dalka sow annaga malyihin sow xorriyad umalihin inaan dalkayaga annaga kuwa difaacanaya annagu aan noqono sow annagu dalka aan iska leenahay ma aan xuduudii xasan dowladnimada fashil buu kula joogaa ninkiina Itoobiya xasan kaa celinayaana waa beenaale ilaahay been baad u sheegteen aadana been baad u sheegteen waxaad rabtaa diktatooriyad aad soo minguurisay oo dadka aad tiraada diyaaradaan ka xiraya oo dadka aad tiraada mooryaan hawadii dalka gacanta u gashay baatiin wallaahi bayna dowladnimo haykalkeed wadin oo billaahi inaydan wadin diktatooriyad baad wadin ninka saaka ila bad baa dal qaatay haddana gabadhiisii ka saaraya caawa guriga ka saaraya oo gurigii ayada ay ku nooleyd la waryaada ordo ka baxa war dowladnimo ma haysan ninka wiil yar oo maskiin a dilaya oo tooganaya baa waxaad aniga ilaadiin dowladnimaa meesha taalla madaawa dowladdu shalay koonfur galbeed baana idinka dhigay ciyaal yar yar ah oo gobolka u dheelayo inta gobolada ka yimid entertainment inay ku cayaaraan rabaan baa qabiil loo kala saaray kanaa reere bela kanaa reere waa ciyaal yar yar oo colaadi ku wada dhashay aniga kulligood wiilalan eedow ay way kan yar shabeella ka yimid eedaan u ay kan galmudug ka yimid eedaan u ay kan gobolka banaadir ku dheelaya eedaan u ay kan koonfur galbeed ka yimid eedaan u ay waa ciyaal yar yar oo dagaaladii ku dhasheen baa ciisad ka cisay markaasaa dadka waxa la rabaa qabiil in loo jeeyo beenaalayaal baa tii gebigin tuugooyin wada ah xasan waa beenaale ninkii yiri bad buu awu xirta waa been ninkii yiri xasan adduunku soo waxaynaya war waa been ninkii idi yiriyo waa been wuxuu rabaa cimri dheeranaysi buu rabaa
wuxuu rabaa inuu yiraahdo xasan wuxuu rabaa inuu yiraahdo maxay ay toonay dalka dagaal buu ku jira saaka baarlamaanka iyagii waa dika u jeedeen waa dika u jeedeen fawaaxista xarunta ibliiska markaan idin lahaa waa xarun ibliis dadku been bay iiga qaadanayeen dadka markaan la waa xarunta ibliiska dadku been bay iiga qaadanayeen dad ma joogaan faaruq dugaag ahaa wada jooga saaka waadikii u jeeday waxay suubinayaan ay walaaqayeen caawa soomaalinimadu caawa dowladdu caawa dadku wada lahaashuu caawa dalka laleeyahay caawa dowlad baa u talisa hooyada lambar afar ka mudaharaadaysa iyo gabadha ka mudaharaada ka ooyaysa iyo wiilka maskiinka askariga ah oo yiri war aanba askariyaan idinla ee dadka saana ugu duulinina xabadda lagu dhajiyay war mooryaan baa tihiin war dowladnimo ay kalkeed ma haysaana mooryaan fawaaxishiin ah oo beena alaabatin xasan baa ugu weyn xasan bacweyn laydis anjalmata laydis anjalantaratarta intii yiriro meel noo fariista beenaalaa tahay waddanka iyaga etoobiyaan duulaa kuma ee masaari baad wadataan masaari waa diidnay dal iyo dabad saan u joogno masaari iyo waa diidna dalka iyaga waa u diidnay adeer turkiya noo yimaado turkiya noo yimaado laakiin dowlado dagaalsan oo ayaga israadinaya annaga lacag ku qaadan maysan xasan wax deeqa male xisbigiisa xunee fila ku kaadi fadhiya wax deeqa male mooryaanta mooryaanta isku timidoo wada tuugada wax deeqa wax allaaliya wax deeqa lama arko markaasaa waxaa nagu leh hawadiibuu xirtay intaa biyu ceri war waa been xasan waa beenaale jaadki baa kasoo dega oo safaaradihii baa jooga oo adduunyo dhan baa joogtee isaaqaa la rabaa in la burburiyo war waa been xasan waa been xasan waa tuug buldaanana waa tuug xasan buldaanana waa tuug waa beenaale budlaan buu rabaa dagaal inuu ku qaado wuxuu rabaa koonfur galbeed inuu dagaal ku qaado wuxuu rabaa dadka la degan daaroodka inuu dagaal ku qaado war xasan ninkii dowlad ku sugayo xasan waa beenaale waa fashilmay waa fashil iyo facshir dadka iswaan waalayow xasan dowlad haykalkeed ma qaadi kara mana ahan mana ahan ninka guriga fiiqanaya waxau yiri $15 baa waxaalay dadka caafimaadkooda ha lagu baara suuqa bakaara inta la tegay baa nin loo xiray nin ina adeerkiisa inta loo xiray baa waxaalay calaa qof waryaa waa lagu baaraya $15 bixi xasan waa n g o faaruqa ninkii isla dal buu xasan difaac isku maqayra wallaahi waa beenaale oo billaahi waa beenaale oo ilaaha maxamed qaaliqaan ku dhaartay waa beenaale ruuxii yidhaahda xasan waa madaxweyne waa beenaale xasan waa kambaynar tuug ah oo mooryaan ah oo n g o ah hadda maxaa iga galay anugu halkan baa la fariisanaya ya xasan ninkii u haysta xasan ninkii u haysta inuu madaxweyne yahay war waa been war waa been war etoobiya uma dhawaan kara xasan waa been war jaadkoodii baa kasoo degaya war safiirkii baa jooga war masaari buu xasan rabaa maad fircoon baana arrintan karkarinayo wada war waa laysdilayaa cawskiina annagaa noqonayne intaan caws noqon lahayn fila ku kaadi nimanka fadhiya ay ku duulno war haddii lida qofkii inta injii ow la xirtay shala bajaajyadaa lagu duulayay calaa qof waxaa layidhi $15 laga qaada suuqa bakaaraa shala lala tagay markaasaa lagu soo tuuriyeeyey nin ina adeerkiis muura u xiray saakale waxaa lagu duulaya lambar afar baa lagu duulaya dhinac waxaa lagu leeyay etoobiyaankiibaa dalkii kusoo duulaya dalkiibaa lagu duulaya dalka etoobiyaan baa qabsanaya ma qabsanaya tuugo indhala oo dhegala oo cunfi ah adigkaa wada ah fila ku kaada iyo faarabuutooyinka fadhiya dowladnimana caawa ma haysaan fashil baad ka tihin fashil intaasna waxaa u ordaysan koonfur galbeed inay mari noqoto ayaa waxaa lii cabud waaqa laga soo dejiyaa layidhi gal mudug iyo halkaasaa loo rarbaaji wareer cabud waaqow inta ka cadaan iyo soomaalida halkaas deganay masaari yaan la idii keeno diyaaradaha korkiina intay ku dagaalamaan yaan buda bacda la idinka dhigine dalka daba qabta soomaaliya dalka daba qabta wallaahi baan ku dhaartay oo billaahi baan ku dhaartay odaga masrigaabaa imanaya dalkana waa lagu dagaalamaya shala koonfur galbeed ilaa afka kismaayood buu rabay saakana etoobiyaan baa wada jooga war annaga etoobiyaan iyo masaari isdilaya isceyrsanaya maxaa naga galay maxaa naga galay annaga ii sheega bal soomaaliye bal maxaa naga galay etoobiyaan iyo masaari hadday israabeen ayagaa dowlado waaweynoo ilaa waqtigii nebiga joogay ayagu maa is aadaa maa isdilaan ayaga maxaa badaa ayaga keenay maxaa guriga iyaga keenay xasan maalintuu yimaado dadka waxaad moodaa marin inuu u jeeynaya marin war waa been war ninkii bad qaba in loo dagaalamayo waa been xasan baddan asagaa saxiixay odaga jabuuti joogana waa uu la ogaa muuse biixina warqadihii saxiixaaba u hayaa inakaahi warqadihii saxiixaaba u hayaa xasan waa been waa tuug
حسن وا بين علي وا تمر افلي ciidanka waa baabiye oo dalka waa baabiye saakan inta aad tuu xulba Itoobiya sab in ku sii shab shab hadda waa sab masarina oo yiraahdaan bariba inoo masarina waa noo hilay masari anaga noo ma yelin karto ciidanka dalka uu lahaa xasan waa baabiye wiil walba markuu dilaa wuxuu yiraahdaa shalal nabad iyo nolol buu ahaa bal cunuga nabad iyo nolol anaa eh caawa magaalada muqdisho waa u wada simanood soomaali baan aasna waa soomaali maxaa maanacay dadka maxaa ka maanacay waxaa dalka ka maanacay iyo dad war soomaalidan hay raaca ah oo dugaagga oo wax dheer aan ka fakaraynin war xasan Itoobiya uma socdeen masaari iyo Itoobiya rabaa inuu isku keero annagana bartaas u dagaal laga galay bati waa la haysta bati waa la qabsan bati waa la qabsan goormee la qabsanaya bad yaa qabsanaya badda baddan aad ku wada olosheen yaa qabsanayay masaari baa laydinku soo wadaa waa dhil ay nimankaanu soo galeen war waddanka axmiyad wuxuu rabaa inuu diktatooriyad xasan uu dadka kale inay la ku yiraahdo qofkii yeelow iska ilaaliya waa been war xasan waa been war xasan miduu soo wadaa ka badan waa been war waa been war iska celiya soomaaliya xasan war filla ku kaadiya shacabka soomaaliyadu u daad hal qof baa leh $15 caafimaad weeye caafimaad waa lagu baaraya $15 keen $15 qofkan xagu ka keenay iyo sheeg xagu ka keenaya dhinac guryaha dowladda ay baabi'inayaan ay dadkii ku dilayaan oo aad aragtay lambar 4 waxa ka jira inta askari loo diray baa waxa la wariyaa soo baabi'i shalay ismaare iyo adduunyo taagna saaka waxa la badi baa la aadaya badi irki baa la xiray irki xasan waa intaasoo dhan wuxuu uga dhumaraya wadanka doorasho inuu geliyo xasan doorasho qof iyo cod halka inuu geliyo diiday waa ku seeta dheeraysanaya sata dheeraysi ma taqaanaan maalinba dadkaas soomaalida waxaa la arkay inay eber yihiin hadba meel u didayaan war xasan waa beentiis afkiisa iyo labadiisa dhagood wallaahi oo billaahi qof yaqaana loogu dhaartay xasan intaa in la eg qowl inuu salay qowl qofkii qowl ka sugayo beeraalaataan intaa in la eg xasan oo qowl anin lema ahan hadda maxaa diyaaraa looga xiraya soomaalila maxay geysteen dalka warqada hadduusan xasan u saxiixin bal soomaalilan maxaa ka jira musabixi waa joogay inanka hayna waa joogay annagu saaka wuxuu isaga kaaya dhigayaa ma saxiixan karo ma yeeli karo adeer adiga iyo odaga jabuuti joogaa saxiixaan dhiibay hay habarta madax kiis ah oo maalin kasta madaxtooyadeedu ku dhex noqonaysa iyo adigaa saxiixaan dhiibay shalana koonfur galbeed baad rabtay inta laga soo galo in dadka lagu garaacaad rabtay waana macno annagoo dhan aan wada ogna oo aada saaka naga qari karinin adeer dowladnimaan rabnaa xasan wax walba wuxuu ugu marmarsiyoonaya in la yiraahdo dalka dagaal buu galay dalka dagaal buu galay waa been war waa been koonfur galbeed saaka xuduudkeedii bay xiratay waa ka dhaqaajisa intaad ogeydoon oo dhib baa loo geystay waana marxalad ayagu ay kasoo shaqeeyeen filanka kaadi looga soo shaqeeybayd labada wiil oo wada cayaaraya wiilasa wada cayaaraya waa wiilal dhalinyaro ah oo iswada jecelo ayaga dhan iswada jecel oo aan isnabcanayn meeshaan entertainmenti baa loo tagaa waa la siyaasaday dadka dad baa lagu jaagdaya waxaa la leeyay raxweyne ciddaanaa ku tuurtay ciddaanuna waxba ma aysa tuurinyaynino habar gudir oo dhan dulmi ma samaynin mana samayninin raallina kama ahana magaalada muqdisho gaanka wada fadhiyaa kasoo shaqeeya hawshaan oo wallaahi ah waa la isku dirayaa dadkaa la isku diraya meesha aan ka jilicsanay oo dadka la ogaadaa la isugu keenay hay waxaasoo dhanna waxaa wada xasan shaqiya 4 fila ku kaadi fadhida qabiil islaameed oo culumo iyo caamale baa madax inta loo gelaya waxa leeya qabiil hebel baa idin neceb qabiil hebel cid uu neceb yaa lama arko boqolaal waxaa jirta galmudug inta kasoo jagda habar gidira oo wixii lagu dhaqmaya caawa diidan baa jirta boqolaal oo aan aqaana haye malaayiintooda say wada dhanyan caqli iyo maskaculeeyin wixii xamar ka dhacaya waa diidanayan yaa suubi ninka 20 wiil ilaali waay 30 wiil ninka ilaali waay miyaa saaka diyaarada Itoobiya xiri kara miyaa xiri kara beenaale war xasan waa beenaale war xasan waa qabyaaladiiste war xasan waa tug mooryaan ah wallaahi oo billaahi ninkii isla xasan dowlad buu idinkugu maqayaana been buu idinkugu maqayay anaa runta idiin sheegaya kulligiin waxaad qabtaan emojini lalada wada caraad qabtaan war baddaani mee qisaray meesha ku tiili yaad saxiixi karaa duusan asaga saxiixinin imaaraadka u wata xaggana aada intana aada xasan waana laystaa toojar imaaraad iyo waxa ku haysta masaari baa ku haysata ninkii diidanaa beri markii waddankiina lagu dagaalamaana ogaan doontaa xasan waa tuug waa taban wajiile waa NGO soo shaqo tagay wallaahi anaa idi leh war dowladdii dhammaad waddankii dhammaa hal beel hal niman ah oo wuxuu ku koobma isku beel ahbu ku koobma haye kuu talin mayaan tala ma yaqaanaan hawadii baa la xiray waa reer miyi aan weligood yaalooday kal dowladad soo arag aabi iyo was haye markaasaa waxaa lagu
وحي دولاد بعلك على كجتة هك أنت هودي بعلك هنا هو أظهر تين متر موريان موريان نصيبة تين موريان هدي جن وجر جن هدو تشرو ما يتكتو كذا يال أنت دت كديله والله واقو أفرلك وكادي فري فربوتو إنك قبي أنا دت كذا سقدرة أن إني ما أقولن أن صومالي إني ما أقولن أن دت كذا سكدة ما ولا تشيني أن دور الصدي اللي قب الله بينو حسن قبته مرة بيقول يراد وحنا ما حسن إنه يراد دل كذا قاعد بعلق جاي إتابي يا مربنا إتابي يا مربنا إتابي يا مربنا إتابي يا رب أما رب الماشي كنت على الله وأنا الله نيسا هاي إتابي مي أنا قنوات المسألة نوجي إتابي شلون بحيو ما وسينا فرمع تبرك وتجوريا مركز أنا شاكا فتاة نكتة أنا قاعد نقول شاكي نيسي صد ويل أو قبل كي يمد بعد إلى لويس صد ويل بعد إلى لويس مركز قبيلة إسلامية أو عسق لها الأرتر من حيلا إسكوب جلسان توقع يا أبطو وضا موريان تأهو إسكوب تمد هيكل كالدولة ذات فشلك كوضا آية فعشرك آه أضاقي أفريكان كم والله تقال لمي ها ويلاشي لا تشوقي ويلاشي لا تشوقي وعريارها در بينونا دركة بينونا دركة بينونا كوي هذا أتاقنا بين على يال بعد قد التهين أدر دلك دار شقف يا عطب الربع نادر إيري ما أنت إن لسه وجوه دلك يجا لسه وجوه أنا قاعد دقال لمي إنا عالم كان أنا قاعد دوي دي سنة إذا لكن حسن وربيعنا أوه وضع أروه مرنبه كنت قال تجي ما يكون ما دقال تجيه هذا كنا كنت دقال تجينا ورنيك عاوة بطلع تريتان كذا ديدا أو كفر قلب تريتان كذا ديدا أو قبل كبرادر أو ضد كل ده يبصوع أيه أو أدوت شيء دارو هاي يبصوع إنه قصع ده أنا كار ليني ميان أنا قد دولة دي ما ويدين يا الدولة ده كلا أنا ردك على ما يندلي يا حسن إد أنا عند كم ندلو واتبع وتشيله مربع شككوا يا سبعة توك قائن أه أن إلهي كفر طيوي أنا بقول يا الله يكون عفمي والله يبان كنت نرتي انت نفل بين لي قبي حيد كاسي يغد لي الى اي نفته او ابوري وين داي ناك تكون عفي سمي لا كرسي قاعد كدا دعد بركا كتقت ان وا كاتقي انت هاد كرسي كو فديو صومان جاس بارك كو فديا اياي كصبح اياي برارارن اياي كصبح اياي مورياتي صبح كو جري حسن وا بيناله وادلاق قرصون حسن وادلاق الدوله نمد ديدن اسغا اه او مات سلادا اه أو فق مدح كل يا أه أو أنت أنا في اللقوك كادي جت ورحل بهل نمط أو المأذرة وده جانة هي الدولة دي محاس كل يبي تليا النساء هي أصلا شيء أو هاي بوده جم حاس كوك يعني محاول يبي وسير كي أرمي بدو وعيك وحدة ما وعيك أربارك كويس وعيك وعوض موريان اسكت تك تاي دولة تاي كل كد أنا هاي ندي محاول كل دولة صبح ساكي دولة دي بقى مسنين ورح وين بعد دريرتي أو در بعد دريرتي او دارود با دريري او قبائلدي كلو نلسينا او ولالهينا دريري او دد بما جوغان ميش ياد او دولدينيسان دوفار يحي دوفار تبشو اسكو تبي ياد او دولدينيسان ياد دولد اه او دولد نيمادو شاتي غدد كرتان بيرتا اينات كنت شانو كوتان ور والديدي والديدي هذا البدن بروا بين بي بدن بروا عرو حسن ترى حمر وادلا هيا هيا مركز علي هوادي بالله حري هوادي بالله حري صفير كي إثيوبيا جوجا الصومالية هيا والواحد جوجا قاكي بالله قضى يا أويا لا قرع سقي بالصعدة ده كلام واحد علي إثيوبيا ده قاعد بقى دعي إثيوبيا والله أنا إيمان ناقو ده يصير أنا قد ضد كموشيكا إيماجلي كوك عمي إيو أرض ضد كار أرض بي إيو كد ضل كسر كاب الكونيكا ورمسان محاك الصعدة ورال كان كلام محاك الصعدة مالو البواء قاعدة ورسوا حجران حسن وابين نيكي أم لينا يا بدر إنه حسن قدورة يا وابين والله وابين أو بالله وابين أو عم تشامر الله السمية يدك الوجه ورير نيكي قاعد الله هاي أو إيا نيكي ديد لا أو نيكي ديد أنا ما علينا أنا ما تعاين بد أقعد دونتن أدي كمان إني ناس أنت أتكو قعد دونتن والإتوبي أنا قد نوك يا جمرة بتمرة قاعد ريسه أبي أحمد نوك يا جمرة بمرة قاعد ريو لكن وحنا ربع فكرس كإني حاجة الوجه أيو سي أدونك الله من أي حاجة اللي قلت شايو بينا لو يا حسن عالم كون نبا أك شيق يا الصريف قرأ أن عالم كإنت على أك أساق يا إمارات يا مصاري إنا يوحا غض الله ما أركو عالم كنوا وذا أقين نيك أقول يا بابي إلا يضدك إلما كسعري ولا دو قبيل تشيرو آه والله مبر أفر كوا لغا سعري سوكوا ويا ما أقول يا دي إنت اللي قلت لي قول يا دي لغو بابي إلا وكوا اللي لا يرسل يطمن دولار على قف كينا هلا إذا داوي أنت بي بي السوق هذا شن يطبعك الدولار كان أبايا كان شن يطبعك الدولار سوق بكارة وكان شن يطبعك الدولار بلوحي حسابي وأنتي أو من الرجيم كرنو مصاري دول كي يجوا كم ممنوع سومالي أجادة
هدي مرودي اوش درا اوسكا بابا او بابا ايوا انغا صومالي اي اوغادا حسوا قاتل وادرا وفلي صومالي كادك دولت نمانا مره بيحصل حسن بلدان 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 حسن بلدان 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 ليديس اند جنتلمان ليديس اند جنتلمان ايتوبيا ان صومالي وان نيبر هود وان نيبر هود يس عالم كو اوغي عالم كودنا ودا نيبر عالم كودن ودا درس حسن فرانسيسكا انجليزكا درس لا فرانسيسكا هولان اي اي بلجيكا درس لا عالم كودن با ودا درس كلنا تغيرين انا وانا عالم كان لا سيمنا ايكو خد بدا يا حسن ما حس كاني كرا انا درع ايغان درع ايغان انت ناغو يتما دا انا لا اني اغو تراادو ما دي كرتو عقلي وستار انا ما دي كرتو حسن وحو لا غرغرينيا انا وا صحيح اسغ مسبيحي وديبي فقي ما حكي لنا وا اوغي توغو ودا موريان او توغا او اسكو يمد او الهي اقونين او ام ضحك يح يحين وي حسن وا بيناله بيا بدن بروا على ادايدي كوغو خيلي حسن وا بيناله كفر قلبت بربا انو كدولو ولا سو خيرت الباب كجلدم بدلا بربا انو كدولو ولا سو خيرت جلدم هدا ساكه قل مدو بولا جلدم ايضا ولا سو خيريا جلدم هيا قبل كغدو يسري ات جلدم عا وخ جاي كتاغتا سومالي لان با ديار ذاك انا حدو خيرو ديار حمري با ايمان اي سامي حكاغه اوري ددكا بيناني حسن بيناني حسن توك قائم مريي او مدوبيي باتا حسنو أنا وإلهي هناك بقموك يا آدم أمي تشوتشي وحبا إيقا مقليلي ساسا انت كون قكر فريستا بيكا وكسوق بتالي والحسن واب بين آلي والإلهي بامبو أشاقي والأدوام مدى الصومالي يدنا بامبو أشاقي والحسن إي أدقى تشبوتي تشوغا أو أن دلك اللقى قبلنا والله أو بالله ما الحم بي صومالي قدام بي دونتا نكالا إتابيا إتابيا أنا قبطة يدا إتابيا محبطة يدا كيري إتابيا بدان ما آدي كرتما أنا حسن أسقو فرنيا هدوسن وحكا اغي حسن اسقو من عدينا فديه ما يلاهو وريا اود اد كوسو كش دلك اي غنا ملي ملي لهان كرتي ما كيري وعلى سريا يا افريكان كاسريا يا ادو يا تريتا ما كيري دين انا كان وحا لغا ورا على قف شر يا $8 ان لغا قاتو سو احمر او دل لغا قادو او حسن و ان ادهركي سو خيرو ان جي او ا دين وحو كو ولا غري دولته انو ددك كسار دينعنا وحو اادايا بدي بو اادايا ركاسو لي بدي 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 كا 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 رير حمره وكع واحد ترى ده بده ما أقول ما أقول بده ما ماش إسكت على مفاتيح بده الوقعة ضريعة أيضا كأسجد دلي أضد كأسجد دلي أو وأول بأسجد دلي أو دولة دي ما ده أسجد بابي ريا حسن دولة ده ما يكل كده ما يوا فشل يا فاشل نقول باص مالي أنا وحمي يوسف إسكت تير سياسي كسر دلك وأوجد ما يشوف صعد الصبح ساكي ورساك كوفر قلبت halkaas ee Ethiopia joogan haduu run sheegay xasan oo dalka lagu soo duulay asagoon Afrika iyo igad midna aan aadinin madaxtooyada inta dhex fariista baa yiraahdo wariyaha dalkayga ma iman kartid uma duuli kartid ma yiraahdo ma xafiisyada xiro ma yiraahdo Ethiopia cuna qabatay baa ku subiya ma yiraahdo war adiga leedii jaa wareerinayay xasan waa been waa been koonfur galbeed buu rabay inuu aado saaka koonfur galbeedna albaabada u xiran lafta garaano إلا إلا شبيها سو دقان كاقي معان البابكا صوت نوتش صوت نوتش البابكا نكي أدقا كاد إلنا كابودو حسن واموريان إلا محمد قال قال كنت أرتي الدولة دمان إلا سان لقود آنين والقو كلا تقيا إن دي ما سمتا لقو كلا دقاقيا ورحانتي إبليسكا حكومة دي ما ساكا إسكو درت عبري بابي إسكو قراعي عبري بابي إسكو قراعي بروتوكول مري او نظام مري او هيكل دولاد ضد يقان ما ان ايغ دوا ودا قحان قحيان ابر ولبا وا تاغنت اغبيا يس الى اورديسا ما اودغا اودغا شاد السورك او صارن هذا قرم قرم ما لو تورياي ما لو تورياي هذا قرم قرم وحوش وحوش حد يترتو اديك كلب او ولبا اسكتيبي ومضى إلهينا إن كارتا أبكا قسين حسن بلدان ناس أم سودين إن كارتا أبكا قسين قولي قولي بي إذي قبصة ريسا حرايا إسكت ميدا وضا موريانتا وضا لقافة دا أون دولة نمانا هيكل كيدا أن أقونين إسلامي ما كومت دقال لمان أو دولة نما كومت دقال لمان هبا لعلا الدينو هبا قبيارة واورا اللي قد تقايبو حسن كركرين ايا قبيل واورا اللي قد تقايبو كركرين ايا هاي صدن ويل أو عيارتي أو إلميس الليقك إلميس الليقك او ولي بعد داي سكير يا ري بو بو كان علي واي مركا سو علي ساك ايتوبيا ما دحي قالنا ميا او عيدا كي دلك اولا يا دلي حسن اسقا دلي مد قول بني واحد اللي قد له فرباتش انو دلي عمل
هاي مكاسر أنا وساك الدولة دي ما ويديني يا منك واحد ويديني يا وانت يبقل ويل كل يد جالي شيرت كل شيء لان أنا وساك الدولة دي ما ويديني يا والله أو بالله يبان كل نارت إيتوبيا أدق وضد سقبتانا إلى محمد قال كل نارت إيتوبيا الرعية حسن إيتوبيا إيه أصيغة مركي نقطة والله إيتوبيا إنه والوان نايبا بقل ويل الشيلي عاونا ميل أنا كل شيء قدين هاي ويل الشيلي اللي هو ما أيان أي نقضان إلى كركرية حبال قدر أنت سلسل ويسوبي ما أرتين كادلية أصيغة كادلية ما أرتين أدر نفا إنا كل راع أدر أن عدوك الوريقا نفا إنا هبين أنا كل راعي ناكتا كل راعي سنة على عين إلا ويل الشيء دي وحاق أكو قبتي آد كنتين عدي أفر بري أد مد إنت لطنا واقعي لغو آمسيو أدر أيغان هالكان أفر ليا قف كشتو مسكينة أود ما تيسن بان هالكان أفر ليا أيغونا وابا ليكي يواب إهلا زيدي إنا نقضوضا إيتاي محاد كد الشيء كل يد جالسيات محاد كد الشيء بقل ويل وان أي محاد كد الشيء مركزان كل راعي يا ساكي والله يبان كل راعي هبدي عن عدوك الوريقان أدر نم إنا كل راعب الإسكاس إنا كل راعنا وعقلي يا شرع وحتقي مقا عبدالياد كو كو أبتر سنايو من إنتو ده عقلي قلها أنا قد قلال كيغا سو إستاقسا أدر بقول كيني ويل واحد أدر يا مات صلاة كد شين آن رما إيقا إيبيا مركز هنساكي أنو إتوبيان آدمية أنا ما يكيي أدلي صد إتوبيان سيكا فالحن وريا أدي ولا دقنت أو أدي إدسي وريا لو كنت بعد واحد جيس عاوز ويني أبغى سو ويل سو مالي هذا مركزات مرقعة جبتي هاي ساكر واحد لا إتابي أبدي خمسة ليس إتابي إتابي والله أديك كقدر بالله أديك كقدر جان جان الله يهدوتشنا والله وكو في لكو قاعد يفرني كلام تكلام تنصو إسكت مدو والله ماري أنت ونحن كوكو تاجرة أتكلم كوكو تاجرة وريا أتكلم سو مالي نمد أنا وانكو تاجرة حتى كم تقبل بقول ويل وين دينك الجوي وحو كدل قران قران واي اعاو ان اوبرتس كبيد او دكي دلي ان كيرني نيكي تليا عيدنكا با كيري هي ايغا دن سلسله دار اسكو خيرو بين بابور كي لغا قاده مدحتو يدو دخيالي نيمكي لو دري ما حد صلاه با ادري هي نيكا ساكي دلار مركو وحان ايدو كو راعه ميا دولت نيمان ايدو كو راعه موريان موريان ونصيا دي جرتو او توغاو اسكو تيم دو ادي كي افرتا درتا او سل شقيستا نفنا ولقي إنا ننتي داعين حتى عد عدو كلا وريجان ما تيد ويدنا ويد السكوا فرق البيت كسر جدنا إلى حق يسيك نولينا والله أو بالله إنا تجبتان بدربتين والله وما جع إلهي أو أبا بإسم بدربتين إلى هينا مرقاتي وكياي أمك حمر شجنا مرق إيه مرقاتي ما يجلي يجين ده كان أنتو يا رسل إيه سيستم كان ربتين إلى الدشان أفر بري ما يدنا واقع يعني إيه رايم حيرك تيد ده كان وضع هيدا dadku way di korayaan etiopiana etiopiana anu awu nabad galiya dara awu aan ku qabo etiopia ma jirto laakiin filo ku kaadi nimanka jooga iyo wallahi etiopianka aw wallahi oo billahi nimanka etiopia jooga aw iiga jaclan oo iiga dhaw soomaali nimanka markay noqoto yeel nimo iyo islaanimo ninka inta soo baqala wiil diray saakana rabu cunug yar ee arday inuu etiopia sab ku siiyo war maalinta timaadaba maxaa dawladaha iyo dadka anaga isku kaaya diray maxaa isku kaaya diray warniki aniga igubaysi aniga saniki igubay oo ciyaalkaygi baabiyay inaan aqli wa sharcan aan kugu raaco waabeen xal tagay qof diran hatta ku raaci kara oo wallahi ah oo damir iyo idig iyo usle waliba kuwa koonfurta degan baa sheegaya oo hadda rabtid inaad hubka ayaga inta isku dhiibtid aad ayaga isku dirtid adeer ana halkaa u fadhiya halkaa qof kasta oo dir ana meeshaan anigu jeeyu ku jeesaya أفرت دربين وناي دربين وناي وعلي عارف دربين وناي لي ما شاد رتد لقاي أيا جاي كوت على كوا كافرت تشاك الصومان أنا تشيني أنا كأنا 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 أنا كافر يا تشيني هذا الويل الشيء واحد كنت شيء كان إسلام والله ولا مغالي كان واحد ويل الشيء دي كنت شيء لكن أنا ساكة أنا جاي قوي أو وين دي بقول ويل يقد لي إن أنا ساكة دي كقول رأي سياسة ده فاشع هدي هذا عدو كلا وريك كقول رأي ماي raawen intaas oo dhan waxa uu dhibaateeyay saare waa biya maal seen ku dhameeya biya maal hadday isku tashan waayaan aniga iyo ayagay meel noo taala arrin dabo biya maal oo dhan dhawaaqayaan arko aqliga iyo maskaxda meeshu idinka jira koo gaasir raacana koofur galbeed raaca hal nin iyo hal naag oo dhan dhawaaqi kara kuma jiro wariyaa wiilashiini baa wan dhay la baabiyay markaas la idin quuri waay xataa in la yiraahdo allah u naxariisto habeen kaan xasuusto wallaahi oo billaahi qarac baan ilkaa kula ooyaa maxaa lagu dilay yaad maxaa loo dilay محل لو تعطي ملك عدري ملك عدري ملك عدري ملك قريودي والله هنا انا نافا كل راعي حصل نافا هدي ادو يوطن اسلو على طول
عبشرو ودقن اه ودقن هدوا قد اسمعي دبق ايها ابن افرت حبي حبر جوكتين حل بانا ما يرادا وامد اسبتال افريا اسبتال كحسارات باكو الى علينا يا يرادا ايه مد يرادا محاقي قلان ماشي انتاتكو كقلان باكا قلايا عادي كلا والله اذا لحي سابتم الدونة هم مودنين ماشي انتاتو فقدان انا بريسك كل دونتان هم مودنين والله او بالله والله اذا كل حي سابتم ساكاني مركب الرابية إن إتوبيا لا يدلو إتوبيا كفر قلب هذا نبى إلى لسا أنا جانا وضنا نكي أو إلى يا نكي إلى واحد كنت شان ضدك كانا نمكينا في لكو كان يجوا فار بطينك واحد كنت شان كانا ويل سيطي واحد كنت شان كوي عوس وين عبد جس كانا كانا والله يبان كنت نرتي أو بالله يبان كنت نرتي نكي كفر قلب هذا يهوج قل كذا آذن إلى هبا كنت نرتي نكي عيد لجوئي بنينا نيجي شيء أنو كفر قال بربن تاجر سناي وحنا كنت تاجر سناي قضية ده يجترتك كذا كنت تاجر سنا صدويل صدويل بقى الربي إلا شيشو كارا ولا على يارا وكارا في فان هاي كارا في فم عال قال قلش كده جاي معال دي من أو إسلك كده جاي تك واحد مدة والشباب بعد قبل يجي وده تيم وده دلاء قرصانة صد في اللي كوكادي يفر بطين كفر يادو ده تيم كل جين مع الكوار در باي روناي وعند در كاي روناي در كاي روناي كوي را حتى ودا الشباب باتين جن جن ملايا أرني كي أتقع أر حد كنت لي صندق حد كنت لي صندق دك هلا بدلو هلا بابي نبض يا مالوي هلا بابي هلا بدل أنا قط نبى نبض يا نور ربنا نبض ربنا إنا نور أنا قط نبى ودا ربنا لكن تلو كيرو المعقل لا إقبال دلي سا ما أنت لو حد يخش كذا سايتابيا بدي أوجي سايتابيا محيوجنا هذا سيء أديك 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 سيء أبي أحمد أنا قبضنا قبل حيوجيو من حيوجيو صحيح عاد أديك اللي بتنا جيدا على فري سنة توك باتي طبعا أفلع الله ما تنقوي سو إسكو جلاء ورالك إن أدرك ما بحد مصحي إذا وريا عظمة كنت من تمن دولار لقى هذا السوق بكارود أري ما أسكو نورو أديك أنا شد يطبع كاس هذا الدولار على قف شد يطبع دولار اللي نعلى كيرو هاي ساك وارد هذا كانوا قاد السجى إنه قبيل كدولة معهن إنه قبيل كدولة معهن عبين ما فري سكر إيمان كله جاء قاد والله بعدا دولة نمايك الكل عدنا هذا كله إنت أصلا هذا كله يوم موريان وإذا جان أو إسكت جاي أو دت كين تدي لما يتكذا كنت كذا ولا تيجي هراي هاي إسكت من أنا وإلهي إنا كم بقى موجي ولي جاي هذا أنا كم بقينا هدان رد الشجاي مر خديك قرار تاي برتاس الله فري سنة وأنا كقعد ليا مر عديك قرارتي إن ما كنا ما هي أنا جا إلهي إنا كفر طب أنت أكفر طي مر كيدك هو يما دار وحلا ويدي أنا راحة ما نكانا ما يفات الشبوي أنا قم هي أنا قم فعل كان سمايو واسمايو يبان أران كريا وأنا إرادة نت إرادة أي قف ما لنا أفضل إيجا قد عضو أنا ويدي يا سوا إري ما بيه كرتان أدكو جان دتك هذا دلاد قد تيم وما دا إسلامي أنا بابي دولة دي ما نحصروا هذا يا عكا كوتر هذا كورا عكا هذا كوتر هذا أنا قبري جيجا جب مركلان كوجو عليا حلو قلت لي ولا سيركا حلو قل لي حلو قلت لي ولا سيركا ولا توريا يني أو بيصد دولة وصنعين ما حاسس كجلي نك نسنت شو جينو ساكن تو أبغى سمرتي ولا فريستا فادي ياسين فادي ياسين هيك كل الدولة دو إذا كبضيا والله يبان كنت نارتي أو بالله يبان كنت نارتي ما شو مالين مرو أفر إلا ما تنسى إن الناس أمريكي إلى هو كي يكسرني فاد لانجاب غاي أدي كنا بعوض اللانجاب لانجاب نك على شك الدين إقبال الله كنا واقع لانجاب لكن فاد إلى هاي أفر يطمن كي بقول كي أقوم بإلى هاي السكوت سياسنا أدي كويد كبضيا ضدني مو إذا كبضيا سياسة مو إذا كبضيا جسني مو إذا كبضيا أديك كنا جان باتين دي جعبة أصلا ديكو ما تقول جسم موسى الجليلي أديك يا فادنا تاسات كوكرا لي حتى لا جعب ويا أي كل نفسي كذا لا نيرة تم حد أقل كير كرتا ما حد جين كرتا لا نيرة داتا أدوك مجاني ما ضل لا نيرة ما قالها وما ضل لا على نيرة ما ديك وما ضل دي لا نيرة نك الله يا رسول يتقود يسسر رمي لا نيرة وانا فاد ياسين قعب على كوضة ترادين السقاء إذا كان يربع قع كوضة ترادين توقع أرورتي أو ماريانا هبانتين أن قبيل نسقى كولاين قبيل كي كسو تشيدان أن مترين باتين توقع يهي ماريان تأهو إسكت بيت هبا لانقاب ويا هبا لانقاب لانقاب وار أردو إذا بتقع على صوع مني يا هبا الوالا
السوشيال ميديا كجرا ورلانقا معنيسا دات راديد مكو شيء كران لانقا نكا واحد دلال لان ديراء او تقوض الهي اي كفك تاي يا ايت المامي قف ورالك اديك جيسي انتي جيسي ران برنيستو هدا ترى الى لان ديراء لان ديراء محلو يقانا قبيل هبل والقبيل ويل كان اذا كبر يميه إلى هاي قبيل بوكتي غوار ويل صوماليات لان ديرا محل وكلا يا مركا ترادل ما صغع قبيل هذا اللي قتل هذا بدايا وي يا ترب هذا يا ست يا يا نكول كولاري إلى ترب هذا يا إلى تريا تاي يا كول كولاري هذا محاكا لان ديرا ميبا كول لان كاب كان انا لان كاب عائل هاي مركا دوي ديزل كو هذا سوشيال ميديا كتر إي معنى مركا ترى لان كاب محوية إي معنى ما معنى كرا وانيكا ان واحد دلو نك واحد دلال لان ديرا نك الى حوليس وما دون على لان ديرا نك واحد لان ديرا شاقو او كرحي لان ديرا واحد لان ديرا قفك ومبدا اسلام كحقو دو سكف كان الى لان ديرا بيشعر هاي مركا دوي ديزل معنى كلو ديستاقين والله يبان كنا ارتحادنين او قضبين كرا انجلسي كترين war siyaasad waa idinkaga horeeya ana caawa idin leh hadduu sa siyaasad idinkaga horeey odaga jabuuti odaga imaaraad bixi airport ugu sugayeen jabuuti xerada xumo jabuuti qashinka badan la bixi ugu sugayeen hadduu sa laan dheera uu sanayn laan dheera intuu yahay uu nin ilaahay iyo rasuulkiisa rumeeyana uu yahay baa ilaahay baan ku dhaartay taa ka caawa meel uu saaray ayna gabi idin wada saari karin macal xasanka lalay caawa madaxweynuhu hay فعلاً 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 شاهد فعلاً فعلاً شوك باتكو قادر شوك وانا إمارة ياساقا دالك مابولي إن دير نوشان تاو جدين با محكمة الله إذا كسو حراني أمركا سو يدي سونو قنية كلاب يهي أروتو ويدا قان كقان كورنا لأي قان إسي ودا أوك أو دالك إسلا ديري تراد ويدا تير قبقين آن قبرو كفا كرين أو نرأي وكفا كرين أو من عقل لا كفا كرين أو دادك مودا تاهولا إناي ودا يهين كل إنسان هو ذا شوكتان مجال هذا مقدس هو ذا شوكتان إيه الدولة مجا عبير تاسع أنت السوار يا رئيسان وما دورنا إذا كنت تجان جان طلع وضعه من إيه لك بس هذا هاي ورم حادت كل إسقاط استعمل كانت رادي ورمينا صاير يركع إيه الدجال هذا كل شيء محله توريه ورمحه نابدلي قرح باب اللي ربي إنه قلت أو يا ينقد فتح هذا أمر تان إلهي قع ما كره قلت أجن والله وبالله ما إلهي بان كل طارنا جاي هدي حمرنا اللي قلنا لا إله محمد قال قال كل طارتي بن بعد بدل اللي قلنا لأمريكا صار سني ولاش كل يد جال سياد لكير لا يد لا أفر بري من الواقعية أنا قلت هذا قرم قرم أو كتر برلمانك كتر وسورة بالله بدل بقل بقل كدولار حتى كم ضيدي بقل كدولار ما يدي ما ده اسكت تجان اسكت روجا بحر أين والله مصر إذي كانين وبالله مصر إذي كانين هاي إلهي واكا إذي تعل لفتا قران لا إذي صدر شعبك صوماليادنا إذي صدر سجود إلهي كعلي والله وبالله ما تصرد بدل الله إله محمد قال قان كل نارتين واوضا الشباب قان قان طليئة كوا في الله كو كادي فبيوطنا أهو الدولة دي ماذا قريقا بابا هانتي ذا باب وعلى الله إذي كسو عليا أما حمر والجو كله تجيا، أما توبض على الإسلام وذا كير يايو دار شقف يقطع أسمال وين يأفرت أنا واقع صلاة قاضية، أما والجو كله تجيا، الله عاصمة الكفر قلب الله قد جيا، نكي أي لا يا نكي بوق لا يا نكي وحيس ملا، دكراها الله بيسو، أدون كود على الكعبة كده فينا يا نكي نعلا يا نكي ديد لا أنا عاوي دي شقي، لفت جرام جو أم بوق قاضي جد ير إيه جد جد، أنت يرتع الله كرتي، أنت كنار الله كعيو حدودنا اللي عرتو إذا قارنا قوسا بيستو إد إذا لا تشوقي كرتا إيه إد نبكينا فربتا إيه إد أفرتا في الله كوكا عادي تشوقتو إذا ربتو أو إذا راعي سرعا وقوا بطاطا بوا برناك قف إذا راعي كرا الله ما أركو ويل أم أرولين أن قبر أرولين أن هاي أرولين أن دادك واهلا إسعيليا وروعا وحلا لقوة دليا عام الإسلاحين أدر لقوة كلا الدرير درت حمو كوفر جوكتاني والله او بالله يقف يقان الله قلنا ارتناك تجي سوا عنك نكي نك نك كان افك ميلا نهينا اللي كتان بثيني عرر نكا كرف كرف كيرا بقل ويلبا وان داي عدر لا يقد لي عنو قلبي جاي قام قن بقل ويلبا وان داي لا يقد لي ادي سين عاو اللي بناك اي كودة تاقيه افر بري وين ندا واقين افر بري حسن وهدان واقيو يا شبري هدان واقيو محكمة الله اسلتي كسر يا محكمة عالمك بلا اسكريتي كسر وعلى اساس اوتي ما كسب حنا ان انا كارين ولا شاس ان انا كارين هبين ان انا كارين هبين ان انا كارين انا ما
مود كو عفرت شرين تسيس الدفلان ياسا عدقة كاد عمل دبن عملين يا مود ما يهي أنوكو ملايين هداد إيبلا قادم ملايين هنقف أو صوماليا وحق سبناك أسو سارا إيغ بطل ملايين تأتيقي سكا بطل أنا عاو عنا حولا كما قاتل عنا حولا يسيم الله الحمد لله رب العالمين لكن توك قائن أو تبا وچيلة أو تبا أفلع أو بيناله هالكان أفكر هالكان أفكر هالطاي إد كاس الدقة يسارة مالي بطا أداد إيبي هدي لن إيبان أداد إيبي إد دقا الله ما يسانا ما تلتو شعبك كافر قلب هذا عقل وصر عن إناد إيما قصار إسكو الضي فوسط الله صاد دلن دليا يالا إذا كنت صوتور يايلين حسن واحد ودد أردو عادنها حسن أنا هالكان كان دبا فرفوريا واحد ودد أردو لابتكنا إتوبيا كافر قلب هذا بيجوكتات إبنا كوما قبنو وابدا كان إنا إلا لسا حق ما يقول هذا هاي شباب إنا كا إلا لسا بكو شباب بد ودتيين هاي مصارينا نوما إيمانيسا والله يبان كنت نارتي أو بالله يبان كنت نارتي داي مصاري دل كيغا صوكشو إله محمد قال قال كنت نارتي إتوبيا الأوتوماتيك اللي أراعينا مصاري بطاعتن بدل كيغا ما إيمان كنتو توغا ياي سو ودا من قوريا مصاري دا لعنتك سو ودا حولي أو دكا ودا قطو ودا لالوش غاتي ياشاو المقرح ديكا كذا وحلو له تعول الدم الراعد دولة دواعقول أي ستماركتي هودي بيحرت مارت وحيها وحرت مري وبين على يال وبين على يال والله حرا هودي والله حرا مرتاي قاتك إيه قرعة سيئة كسر دقية صفير كبير جوجا أنا عقل جيجا كم دالي كرتان كم أنا دالي سان نفا أنا قوي ما تبوت جوجا يا أنا قوي إمارات كجوجا وحكوسه من قريان أنا قوي جديد المنا هيان وحي كوسو من قوريان انا قواد ديذني دا كدبا الله فريا كوفر قلبيت با لغا فريا تان برا والله فريا تان مركا الله فريا مد فروت كان لغا دوفين ايا مد بسلس كا كسعر ايا نقالا كو وضا درسرين انا قواد نبا وضا كعرين استاج قار او وحي نقونيسا إلا نحيو قبال الله اسكو فريا نقونيسا الدولة دا قار تان والا اذا كان ايا تان امي والا اذا كان ايا اما داد كدين اما كرا عيسان عرايي ودا موريانت او ودا توغوينكا قائمين قائل ودنكا قائل ودن باد ودا تيين وريا هبل هبل بوكو خيريا موقتا هبل بوكو خيريا موقتا وريا هبلاي وا كان موقتا وريا دولاد نمد وا سعودسين موقتا شعبك يا كان موقتين موقتين حقا و جاينا لما جاينا يا دك عسنا دو ملحوينا ويا ودك دور شق في عدا قلي افرت وا دربينو نهي دركبينو نهي ان وركا يلي ما يا قلي أر يا رهيب درك بينهم وأدرك بينهم درك بينهم وأر يا رهيب درك بينهم أدين ودرك الله هاي درك أنا وحبي بويديني نفا حير ماريو لواتن يطور سنين فديه حبرت السينة بلواتن يطور سنين فديه حسين عرب عيسى لواتن يطور سنين فديه وحأ ويديني يا بشرته وين الشيء دي بقى اللي جوي عدين نفلين وندي كابل العين درني ما واحد يرى هذا أول كان جوك عصدا واحد درني ما اللي يرى أول كان جوك عصدا أنا ردت النظيف كاو أنا كافر تدكن نفا واحد دمبر ما يلايو درك بينونا درك بينونا درك عدين ودرك هاي درك واحد درك بينونا ما تين درك بينونا أنا قد درك بان كفر ليه درك بان كفر ليه هاي سوا كفر ده هاي حلنا أو كاب كو قبرينا كوج هل قبر أوفوسية لي رادو هبين قول بان كوعد عليا هل قبر أوفوسية لي رادو أدت قدرت كفرت الدقوة القبرت بس أي أنا مركز دم وعي ألويس وزير رئيس سومرين رئيس الوزراء يالا سومرين رئيس الوزراء يالا تاجين ساك أيجي يا تاجين محكمة دي أيجا تاجين بقي أيجا تاجين بر وزير دي أيجا تاجين كي بعد يد أيجا حوجي وحول بق أيجا قادري وح أي كلام ضد القبطان وحاران وفوسط الدلاشة أو برتا أنت الإيدي قدام اللي إليه وقنسير نوع من القنسير كي يقول لقمان أذر أنه إلهي أمك بقى أذر والله إنا نؤتشوتين أو بالله إري أفكيك أما على صيد قصر دعي إري إنا نقفك لوابن حدو حتى إيقو سورتش هذا ناكتك لوابن تميه سكتك على لينا كاسي إلي كاس طبش أو أدن أحجو قرد طبين كاس أنا هدل إياه كل هدل إياه سكفر يستعلي لحاراي حارات طبشو سقال كف عقاد هذا كوضع فريست الجاسينة ولي جي الله يقوم تده ولا ذلا ضاي أروح ناقت قارتي ميه أبد كي صار أنا والله جي يا ما حد كورن واشيك
كنتن دولار بعنا انت اسودك عنك شقيني ايقا السوق قف ابالك استطق قرأ عقنا ميثي قفك وناك ايقا لوا ايقا عيا انا ذا هبل كو مدلا حتى ايقا رمالي بمالو ايقا السي لفتك قرأن مدام كنت هاقا راي كمت لو أحب الروتي أقول لك سكعونا أنا حمر تجوا قاتش إيسو أو عاوي يروب إنت نحتاج قاتش إيسن إيني ما لو أحب الروتي أقول لك سكعونا قف كسرت الله عنا حتى قيمة يا أرجو قف كأبالك يقول أنا والله أو بالله أو طلعي نعت الطبن كجور قدان أي حتى عدان أبى لا يكلو ما هي دك إيش كسرنا هاو تلهم الجاو ملو بس قد دعتمي قف الدو إنت أس إن أبى لا يقول لك قدال برا قد جاو أنا هم الأبال كاس يكون إكتئك الله نص قف وحنا يجلي كتنا أبالك جلي كتنا واعي قف قدامك اللوج على قدنا واعي لا بد وان الحياة لكن بيعطى إياه كمسنا يستعرو قف كان شلوا حلق من عيار أنت كسر جست السياسة ضايقان كيف عمل هبل بقى هبل دبرنا إياه هبل كل حاجة على السما يستع كل حاجة ماشى وحلي هذا ما بتشرت عالم كم ما يقان سيستم كصومالي وش قيس عالم كم ما يقان وحلي ولا هورين هورين الله يشكر راعي هورين هورين الله يشكر راعي أنا كمال اللي إيه بيبي سوبرفايسر بقى ماشى عن كتاه اللي إيري هاي نبى إيجا سريعة نك إيجا سريعة جو أنا كجاري كرا ودن كتن هاي كل كيس الدولة دنيو هبل ما هبل راعه يبلاي يبلاي حر هذا بيصلي يسكون راعه قول ما هلا جاري يا مرك عاو الدولة دنيو ما ذو مرك هدار إذا نورت عجناها والله وبالله ما قال إلهي بالغضب نورت تامين كاس عاو برتا أن أقدلي بان إذا كل عبد الله والمحاد نور ربتين بان إذا ليلا واحد ما عندك قاضتين بالمحاد نور ربتين نورش يا جو يدي وصي دير تطبع أنا قا دا قذا كلا ليني كلبت إيش شجر إذا ليلا بالغضب قبتين هل نن أو أي شيء كلا إذا كم جرين لكن فوسط دلشان أنا قدامنا يا نوران الله يبان داك يورا رياوي وعصو ولا سو حاريا طبعاً كان سنة مركو كان يجوعه وكو قاد قاتو وده بقى يدستو ودي جاي يجي كدستو بل علينا يا حاجة لو علينا يا هيا كوا كانوا قاعد يسمى بالكينة يا عرعتي منك وحصل منك الواردنا وحسين عرب عيسى توك نعم لكن أنا هل كان كوفر لي لا هنا كم بقى موجي أدنى أنا كم بقى يدين إلا هنا كم بقى موجي أدنى كم بقى إيش هالفرتك قلي أنت الماء كورني والماء شار محاك خلده ما قصنا إذا كم قنا ما قصنا إذا كم قنا أون إذا دب السعودي والماء شار محاك خلده دير كمان كو وادير هاي وسيرك وأنا هاي محكمة دي كوا تشوغا وا انيغا هايي كوا دلكا دقاي وا انيغا هايي وسيرده كوا هيستا وا انيغا هايي مارين اسكا بدا دي لو تاغا وا انيغا هايي وخيو دوا لا سو داف وسيركي ماليد او عيد اسلاميد لاين انا كو فرست ور واكو هايي او درب عتايها او درب داتاي ديباتاد هلكان تا لما وخ كقبتين دام يانا انغو دا دا واخا جوغان ايبل با جوغو كي كلو ديرتا كونفرنس با جوغو كان با جوغو او حد وايي انتي با اداه هيستيده taladi dambeeyda dalka aad ahay sidoo ku fadhiye raisul wasaar ku xigeenku waa ayaga oo wasiirada ugu sareey waa ayaga oo xil dhibaanada aqalka sare jooga waa ayaga bal ilaaha baan idu ku dhaartay umad Soomaaliyeed nimanka intaas haysta boqol wiilba wan dhaymeel lagu gubay awoodooda italkoodina waa lagu waan madan xasan sheekh waa faraysta xasan oo aniga jaga isi ilaa wadduu iiraada caawa ilaa wadduu iiraada caawa jaga kasta ku siinaya rabbi u daa qaadan la jahannama salkeeda igu ridi dadka qowlk go'alka qofka xirab go'an waligaa waxaan raacay kama laba labayn haddan naarta la galay waa la dhibanaya haye hasano waxba naga ma galay aray bar yahay la hadlihi afar bari ya lagu wadwada wal wiilashan yaa gubay urtaxda cal loo sameeyo war maxkamada la keenay male war yaare war de hasano madaxweyne hasano ha ismaaciil oo walaalkeen naga weyno kii kale naga weynay umada masiirkeeda dadka ma lagu toogsan karaa walaalkeen naga weynaa waaye waa naga weyn yahay walaalkeen naga weyn waaye hay la hadal heeyarta diro dhan yah odag jabuuti joog aan dhaweynana wa soo kala bixiray heeyah waa diray isku caymada xagee loo caymanaya isku taga weey macna isku caymada waa da isku caymada isku soo caymada ha ma maqlaysan aniga ha soo odagii niid kugu weynaa aniga maay ah boqdeex aan ugu noqonina ha nabad iyo nabad boqdeex bay ahay adiga may maqlaysan ha farfarista wardabkan dad la ilaah illallah muhammad rasuulullah dowladnimo imagacaab haye xasan keelo imaha xaan naga gala awalba isku cid maan ahayn anaga dirtaan koofreed niman isaa qabaana la yiraahdaa haye arye هيك
ها أنا قد وسيركي ما اليد ما ندوني ناي سمران نوقي السمران أيها اللي بفريس رئيس الوساري وعيك كي أقل كسرة شوقة وعيك ها محكمة ده هدد كتشوقة نوا وضع أيها كان بضها استواء أيها هل إبه هل وسير إيه هي ستة وسيركي نأيها لو قد بيبت بلنك كورن هل إد أو قران واي وسيركي ما اليد استان رحوين يدرى وذاك جرت ولقود يألون مركز عاو إساق لقرخي برمحال لوغة تورية آمو صدق محمد حسن الشيق بعد ذاك يا رايا آمو صدق درك بينونا كل ما درك بينونا سكوننا هيا أبيهين وصي يا موريا بتأتيهين والله إيه ما تنسى درقوا من بقى يا رنع إله محمد قال قال كل مارت درقوا من بقى يا رنع وروا لك شردير أو تنحديث أو أندليلين يا بي والبا هبين كان صقره لما دي من النقود بنكش ما يقاب كان لقيادة كوة جرتان كل دي وقت وذي بقستان استافيرا اي وطان وعيدا كالي لما ربا ميسان سرت كدوغن إلا أقادو هاي وعريارة هي وعريارة هي بلو وعدك جيت أنا عباي متقانا مايا أنك أنا سياسة ده يقوين متقانا مايا وحسان عرب عيسى كي كلا صاد لايا شنتي سنة أخرى دمني شبع فنيي قولت وكل جوا يقول الدعوة تبطا إلا عدت المحيق قاضي صار ناق الدرو لان ديري إلهي كنت حدر يو قبل قوة السمع لنا أنا هاي حدي قاضي كتر من نسلي ناد قلت وقنيسي هو يدي وصي هاي باريا حسين بانوغوا إما كياكو إيغا متقارنا إي أضاقي وايالك أضاقي وايالك أو تدبا تنجس دي تنجلك أو أساس قيوكو راس تدبا أفقن بيقا أولا نعي دا إتابيا بطبي هاشا قب بنتي أولو غالي كواسا أنا قد عايستا سو ماري أطلنا كواسا وضع عايستا واريا ها إي دنش قوليت با باتشوغا قوليت وطبان أفلاعها أو شلا نبض ينا نفر باتش سعر كأو قراعي ساكرا أدم جديد أو قلال واحد دي ساعة مالي بسياسة دماشي نتنا من راعة أي كيين بي راعة أرا إذن هلين كان صفر استبال لكتر انتا اللي أقول نربان إذا كبعي لأيا حيقا بدل كرتا حيقا بدل كرتا نسيدنا يقول تقول إسا كل غير نقيضة ديك وضع داوتا على مياد السيسا إذا كنا من قرحوني إذا كنا ضدني ما بدني إذا كم واد السني إذا كان شعبي بدني من نسيدنا يقول تقول تقول إسا نمارك نقيضة كشيني أبا القولات واجان إذا ورفرماتش ونين كان واتوك طبعا أفلا بيرارا والله وبالله عمل بنح إلا واتك يقول حتى رب الأن عيد الشيقين إلهي يا أمد دي مركا إلا جوكتا مركاتك كون في قدود دي أكتا إذا جوكتا وحي يقول لهم فرحي حتى ما ديسن أسانا وردين ما يغتك ولي قيب إلهي إنا كم بقوم وقي أدنا كم بقل حتى حامنت كون في قدود دي نحجوغا أو عاوة دي أسكر الله إيسو ديرك حتى الله يحرك رب بان نحفني إلهي يا أوكي سماني تسعوغام أنا مركاتيك أها وردين شوا بيناني وردين شوا بيناني وردين شوا بيناني والمعارض كل الصعودة إلهي يوم مرقاتي بأكا إذا بين كان شيء حق وودر ماشي أيوة إسلام تقارن كيليسا بيفولا يعني كان سوى حل يقول إيه ها حسوا أنه وناكس دل حرية ويا الدواء دل حرية أيها قال الله إسكو قيبنا يا الله إسكو قيبنا يا قيب الدولة دي مركعة شوكتين رعية قيبنا معارض كي رعية أبين كذا كوصة يا موريان تاتين ما كان تدول كي نكون مقرنا ما كان إذن أقرني ما كان إذن أقرني والله أو بالله أو طلّه أنت إذن أقرني عدد حسابين يصلين أنت سأذي كان إذن كوضا مقرنا ما ألبا يسقو إيمانيا واريه وار محانا قان قري كوفرتان دادك الدقنو بدي إبر كأه وار وانو كوش قيسري نحن ونوحانو أورانينا ورديق ليلة ما قاري كريا نبض معها حسنا وار يا تيدي واصب عايا افريكان كي مو قال كعوغا يسري ايه قاسا يا قاسا استاقي وصالح صغير يا حسين توك هاي محلوتك يا دملاية ولي ديش ماشي يا تاقناني سا بلنك انا عاوة قف كالدارات كأي حل نبانك ايه الدارات كأي حل نبانك حدي دد كيسا وحلا يلا انت عند الاقل ما يلك قف كالرحوين كعاوي ترى اسلا ابا برلمان كانوا قفر ليه كل قد وضعنا واقيا واقيا لنا كوا كولا دير كواينونا بقل ويلبا واندي اللي قد لي والله وبالله وطلع وحا وحنو بضنا قفك الرحوين كا وقبلنا الرحوين كا احل نبعنا دا ايه ويلك الرحوين كا احل نبعنا كا ايه برلمان كا كتشري ايه ويلك الدار اطبا كا حنو بضنا قولا دا اللي يدرك بينونا دا وين نعينا نقا داي دا وين نعينا نقا داي نقا آسا ورد نقا آسا دوني مينا نقا آسا وديك أمضيت هاي
أنت دمبر وعلى السفر يسر ده أنا قم ألفك بينو ذلك كان كان ده ملفك كان عمل إنه نصه أنتو وارياره وارياره ولا ده يدرك إنه هاي ملفك بينو كأنه ما زال كان عمل نصه أنت كان يعو حقيقة أنت ده شو هرب على قصي على شو ده كان تسوم على يدو وكل جيك وعرف وين تبع نوجين وكل جيك استيل وصوم على يبوده هاي هدي كان يعكو أنت عاد كسر دم تيد هذا كان يعاد هذا النعف يدفق كوجين منين كان يعبرنا إلا أصحبه وارياري وار ملفق بالله كان ملفق ملفق هاي الدورش الناقبه ده وردينا إلى مجاهر كرويه أنا جماعة يدين عضينا يا هبلة وسياسي جوينا حسين عرب عيسى ويا وسياسي جوينا إله أضاء أمد أمك إله الصومالي وين أضاء أمك إله أضاء الصومالي وين أمك رب العالمين كهاي وحبك أرسولين أوركاو إي أفكاو هدوك للصعودنا والله إنا ذو ليه هير كريم أوركاو إي أفكاو هدوك للصعودنا هدا وين دي سودة تقول ولشان الله محب ولا دا وين لما هذا وين انتارو دا تودي بعصور لما عطي وروح تودي لما تلمين هذا وحب لو يطلع ما دي لي يري ويحي كان بكيني كرا نيفا حسن ايدا بتشوغا ابيهن نغا وين واي ودك جبوت جوغا ابيهن نغا وين واي نغا وين واي ادوك حق قد كل قد دونتا كل عضي ما نتي دويت والله وبالله كفر قلب البلد السعودي الا كرا مصاري ذا الا كيرو مركي سعويسي ادر موسى بيحيا اللي وذا اهدي بضي ايه صحيح ذا oo dhaqaale ku qaatan intii oo aan gaajo wada oo ayaga suwada baa waxa lagu leeyahay subax dambe inta ma soo fariisto war badi wala la tagay Soomaali run bay mooday sabada yadi badda yadi lama qaada kara lama qaada kara bataanu sodon sano wadankan dagaal ku maqnaa sodon iyo laba sano dagaal ku maqnaa baduuna waa yaaleen waqti aan inta ka jilicsanay yaaleen maalinta uu qoy asalam imaanay samxiyaysatay waa yaaleen badu waa tan Itoobiya waa joogtay maxay maalintaas uu aad weysay حلو أدوي مالتاس محا برهان إيا مالتاي نما كان جان كاني دولة دمضة إيا قبطان إيا برهان محا إسكو صو بيغي محا كيري ماشا صرت كنتشتاو محيطاي تدكا لقضبينينا جان جان للي أو تدكا وليما مركي دلان كنتو كذاتي نقولي ولقي يا الله إذا كوابر مير ولقي حرام بينا كطاي ناكتا إذا رعيسا وني إنارن أهي حتى سومال وينو نلا دا إذا كنتو أنو قار كاسا أتاقنا وروا بيني وروا بيني وروا قائميني ورما كفر لكو كهذه الجوغ وفاربوتوين كأه والإلهي ما يقانان وإسلام ما يقانان وصومالي نبا ما يقانان بان إذا لدو تقناني أنا أدكا كوي كو أكادان سوغينا لكن حاران إن عند الدولة تهيبين سولا كيرو أدكا وسيرة الله كيرو حمسنا ما يدبافا كذي وي ما يدبافا كذي فرعون بعد دلق ملكو يري محي اي توري ارمى الدرق لو يري انت سوي شقة ديسا شقة كالو قبت مرا اساقا شقة قبن صلب متك اللي دادا لقاي بيسنين اد لقاي بيستا ميسا دارو دو درو رحويني بيلا كالو انت والله ما اركا بيرا ريال باتين مشاركة بمشا كو قادة تان مشاركة يا ايوها التوغو يا ايوها الوسواس خناس يا يا الوسواس ها فرعون بعلك الدلق يركو يرنو ما صبي على سور داي ورا ما الدلق يرا انك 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 تامي انك وادي دان اوري سر سار لو دي بدلك ما وسيركي كو واد الدلق لو دي وي وي وسواس خناس دلق هيا ور انا اذا كدبيا حقا بركا ددك وجهي سار انا حقا ددك وجهينيا وكلا تشينينا ضد كان كلا تشينينا ايه اسم تالبا بانتا اه ايه تقادير تان بانتا او اتسا ما يستطان السوق بكار لتك انتين وحفظا لتاك انتين كلا دلتك موريا يا اي موريا تنشو سو شقتك تي يا ايو القمام يا ايو التوغو فوضا ابري بارلماك ودع الولا واوينا ساكو عيسكو تورين بيو هبلاكو عنا هبلاكو كاركية هبلاكو عطا هيا سوقف عندنا وين أوري أوي محارينا عارف كنا اللي قد دعوة محارينا كواسة وحمد ضل يمتلان مرت أيق يحسن يقبل كده وإيش كوا ضفار مركز سيدتك وحنا بعقل يدو ده إني الدكان ها
عمل ورب هبنك انت ولك سوغشو خوغا كادي جيل يو خوغا كلا اسكو سو ديفتاي وعبتا ايو مقي قن انو كو سوغشو او دغخنه خو ارديسا لبا نا سودا كي شلا عرانيس كانس كورلا وايك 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 نا حق ورديسا نت سو نت اسكو دلو تورتلو بار لباك وحن ارو كربا وخ كلا ماين ابراس تورتلا انا انا كل عليو انت بدوين ولا بو سو قاطو فلسطين ديرا نتشاسي نتشاسو بشانه دو قنيني حبر ولبا حبرتي كلا وخي كو عينيسا نيكي حالا كاريبكيي odayaashina wax dhagaysanay hehe odagii xumaayo qanjaa weynaayo aadan garab garab iyo kii kale shambayga ahaa qaruuf awgii iyo habartii kale sacadiya waa dhagaysanayeen abru intay candhooyinkooda iyo dukooda qufayeen ebel baxara kula seexda sawaaila seexda oo baastadu ku yiri oo bariisku ku yiri waa kula dhigay ko intaas isku caayayaan waa wada ciyaala suuqis ciyaala suuqiyiin aqsu naas ah yaa ayuul waswaas khanaas waa iyaga ورياض قاعد برنامج كفلو ذا يأدوك إيه بلا إذا عيارته يا عقل لقو ابن آدك واحد مدة أيجا موجي ضدك كلا إنا أبريه بعد مدة أيشان وح الله لي وح جلنا أن لعرك وافيرنا يسا ها إتابيا وأنا لدك على رأي إتابي إتابيا حلو لدك على ميا ورودك كي يجو أنا جا قبيل السوق ما قنين ما كي بره يجو فاروقي يا إلهنا يا إله قال الرحمن كمالك القدوس كعبا إلهنا يا ورساك أنا جا مصاري مرك إيه ما نيسو تكر كي الصلي أبالك إيه جري إيه مرك الماء يجسينا يا إيه بيا الماء يجسينا يا باتشوجة ما أسجل يراد أنا إلهي هدا يرون تاي تاي حسوا بين إمارات كعراء أو مصاري ذا قراءة أو ما هاد صلاة أو سركا يا قراءة إله محمد قال قام كل نارتي ما هاد صلاة بكاي إنه سر حتى تلا تجاو سك قاعد كلين عشان شكلها شكلها نو معهم وين اللي يرير أو أي أقول لك كرانو إلما هذا الله إكبي جم كسيان جم جم هذا واق جم بيكسيان كو مالك جم كسيان بواحد ولا هذا لا بدي أنا ربوها ورادو نبادي أنا رأى سو مواد الصومال يد ما إلا كان فكر دوية حتى تتكلم كامل ما أي مركز صادت كل ربع إن إتابي لو كتش ورا إتابي هذا نوابين والإلهي يقول أجا إن يصير إتابي لو كي يجر بينه حسن سياسة دان وفشل ككل يضط كوك قرينا يعني إله واك يقول أجري نفر فقير كافر قلب هذا الباب كن مساجد كبير ماله مساجد كبير ماله ماشوا كيا الصباح أرك لفت الجيران ورفت الجيران يقول جارسي يقول جارسي لفت الجيران لفت الجيران والله هرو بينكم مش هيجي يا مضحرة مودين أنت كنا عادي كوان في لقوك هذه شيء وتيجوا ده مركز نقطة سعيدنا وعوار حوجا يسقى كعويل كان أيه ذو واقع سن واقع يسد وده كله شرتي حمان واحد كانوا يقعد قالوا ما يسد شرلين واقع سن حوجا واقع قد شرفته لكن واصل نقطة لفت جرين هذين بان أم غيري حتى لو دبان أقول نقطة أيه ذو اللي لفت جرين كاسو سوبي كاسو سوبي ولفت جرين هذين قاعد شيء يسوي قول يسوي نقطة أنا أرضو إذا تجا إلى هذا أرضو إذا تجا هذين قاعد شيء يسوي بان ولا أسيس وعي أسيس كوب نيرو أنت الله يقول شيء حكم الله محان قراني ماذا أصابر نبي يرفع كوب شاو أنت الله يقول بيقو قبا تقب شيء نمبلا ساي نمبلا ساي غياعي دادكو سلف سيرفيس بي أحا يرو عنادا يقول لنا يرو وحائل سيد عيالك يوض اتشفيس انجيبس كي يرو بتشوغا نواد لو وحائل متكلم مقدر سنكرا مرقاتي بي إيغطا يدرو هاي اترو كدرسو لبا حبا صدح لو حبا اسكرب انا انا لبا حبا ادان انا مركي دمه وحي الشوطة ميلا اسكفر استولي بعشدي سأساق اقول هابان اما لينا يا انا يا حيت مدح تيودو جلال اللي يقول ابال كاسا كو قدر يا شعب كوفر قلبيضو منا انو سيدي دبا والله وبالله ميل كستا شعب كصوماليا ميل كستا جوغي وقوض الدير نحا وقوض الصومالي بي امسي مركي ايق قاسطة الوطاقنا لباتا لوغيستا ايضا كودي با لبابيه قريو دي با لبابيه دد كودي با لبابيه مالي كستا لبابيه اهلاي با ليرادا وبركع با ليرادا قفك ولالكا انا دوهي لسيدنا والدينيا اوكيه يعدو ديدا يا مال هادان لا يا عيبا كوفر قلبيض والله وبالله ولا قرب استاقيا هيل يا هون نعتا نكتانا ونطي نينك كوفر قلبيض سوق هذا والله اد اي اد بان اوغا حماطا كو بدنو ان صاحيبنا وحال الكا مركا قال كود افكا سا تاك تاك ايا غنا دل جوغ واير مر بان افكر با كادير انا فريك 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 اوغا سيو ويل با وحا لغا ريبي واي ويل كان اي شيك ويل كان معلك لوغا اي بعدين ان صاحيبنا لغا ريبي واي اسغنا اسغنا واي اسكو سو سكنا حلك اللغة دت كان آذو قدر يكشره المي سرها بريان بان أو وعنا ذيركي
حيدك واه الى عليا تدك واه كلا الى عليا سومالي مريولي اي دلك حسن ان كسارنو دلك حسن ها لغا سارو لمبر افل وادي كاركا و هو عاوا كودو كارر و هو سميست ان ادهركيس او سيي او على قف 17 دولار لغا قادنايو حقو ودا يا الله حسابتمي يا ويديي استوبيان يا حسن شيخنا اسمتك على سمي ددكا مع ولاد عروبتا لغو ودا والله يبان اذا كوغو دارانيا او بالله يبان اذا كوغو دارانيا حسن شيخ ايتوبيا انت الا جينيس دخوليني ما ويلاد عروبتا لا ايدين دغياي ودنك حسن دورشا قال لي قف يا قف حداد عقلي لي دي نض مسكح لي تيشين شكلو كفر قلبت او كغلي اي عيال كود لا تورياي اسكو ما سما سينياي حسن دورش قف يا عدد الكاغلي اديكونا لا بلا كع انت اسك ديسان با ايدي هوستينا وحيا لا فيريا حريرينا ايغا سبتو ماشي اسك قبل لا اضهي ايغ الى اي مسكحد وحو نوسينا وح كفا انه حسن سن واكين سن ددك او ورابيو او وسيرادا لغو كلا ديريو حسن سن واكين ددك انو ددك كبابيو او ربو حسن وح والبا واكين سده دلك دور شقف يا عداقل يا حسن نمانتينا اسكو دوار نمانتينا بالك عبد الله يتايو ادونك اسكو سارقو ميل كستو اجوك تين شنو دكو وكو كل ما الله نغا ديغا سلام الله عليك.